سلام فتوات قراتنا يسمرش وتخطاتلتنا هميت صنحو لو من هم تلمدا او زول قناتات لا تكور حدش ديرات تحضر قرين يغو نشا حدشتهم كلهم سبسكرايب قاري ترسو فيديو من تاع لاخلص باصح لايك شير سبسكرايب مار جمرو تግራይ ተቋጻጺሩ ዘሎ ተሓይሉ ንሱ እዩ ስለዚ ግዝያዊ ምሕዳር ትግራይ ብስምምዕ ፕሪቶሪያ መሰረት ህወሓት ይኽቋጻጸሮ ዘሎ 50 ክድመሩ ሓደ ዝብል ድምጽና ህወሓት ይኽምለስ ዘሎ تخم زمسألة حيلي نحوحات يوكلن زبل من قصة قاسة جميرو مالتي أبزيت سفيح زقنا نهيز بقاسة تخايدو تسقعتنيا وجل زكايدهم كحداتات أو الدسابة خايدو بستفل عليه ملك مدرخات زقروام زنورة نجارات زي كله شعو ببجزي أمسز بنان ما يتقلوا نيرنا في الله تعم جلس زقنا كحداتات هتسيمو أو الدسابة مسمعة بقازي خمسة مسألة وجلة سفيح زخواننا هزبي من قصة قاسة كايدنا كابسلت أنا إلا خنجبر لنا تي جزيهم حدار تجراي بعلوانو يخحزز الله محوحات يوكلون زياتهم كاب حوحات زوج يوم كاب حوحات وصاقينهم دما جزيهم حدار تجراي كقصاص أروي يخولون بزبل زكايدو هزبوا من قصة قاسات نيرهم زعابية زي وفر إنبيتان ولو مالتي إنبين ملكي أين جزءان زولنا له نبيهرا وحدات نزفت سما نبي زول له حزب تجراي مالتي بزمل كعزي تهزبي أو قلنا حوحات كوينو طعم سفيح زخنا قالسي أكايدو بزمن قد زي حزب تجراي مسألته حليفه خهب كم زي خيل ما نم كرجزون كجزون كم زي خيل مسارحي جنوسايدر سخونة سل بوليتيكا وسلطان حيزو نهزب تجراي كم محاضر كم زي خيل بزخونة يخون من قدي أب تجراي والكمال أخي مخبأ كل كم زي خيل بتجبار يري حزب تجراي أي جزء أنا بيلي أب أي جزء أنا بيلي يلوان تبيهرا وحدث فتسمى قجلة مالتي حزب زكايدو قالسي ياو تجراي ملؤ بملؤ تناي حزب قال سنابزل على بركم سبازحة ياو تناي حزب قال سخت صور وصل زي كألو تحطيت نفتي دنبي تحويسهم مالتي ناب دنبي زخدو نا حزب تجراي قالسي خبلهم سلا زي كألي أوش تجراي كوينهم بوليتيكا وفلالا يم حزم كقالسوا يكونون مريضهم قدموا انت لا أخنا يتسرعت بالسجن ناس لازم نورو أبزي كوينهم ناي بالسجننا لأخ كفتهم خمسة يخلو بتكبر النار أي مسكلو ياو ناو دم بيوم كيدهم مالتي حتى إلهم يوم كيدهم أو حد يرجزي كأون دحريت تجزي يوم محدار تجراي كالي ملك حيزو دقي من دقناس تود ولا خنا تفتيرو مالتي دحري خلت عمت ناي جزي يوم محدار تجراي كتسيلو زمات أنا بريزيدنت جنرال تادس ورد زمرح جزي يوم محدار تجراي بريزيدنت جيتا جنرال تادس يخون النازل الحوحات كحات تنتلون أيوة على تاريخ الله حوحات حمسة خدمة روح حدا جزيام حدار تجراي أبتعت حوحات يخون تخوّت أزلو كبربعان 9% ويربعان 8% كأون دحريس زلوجن استفلالي أكلات يحزوا وزبل سممع خجبر انتلو بريزيدنت وصيخو يقاتل تاسمم بريزيدنت النتون ناي تجراي بريزيدنت النت كوينو تدميرو جن 5 خدمة روح حدا تخون يقاتل تا كونفرنس استسمع معنا الله كم تجارو استسمع معنا الله قداي مالتي سلازي جيتاتشو ردا نحوحات سلازي يوكل كبريزيدنت النت كورد قال ستخايدو مسورده حوحاتي بريزيدنت خون زلو مالتي شعون بريزيدنت نخون حوحات زمچ خناتات هيدمر بستفلالي ملكع بقى حوحات بريزيدنت نخي يخون صقطتات زفطرلو خناتات نيرو ببلصقناون ببلصقنا سرعات ابزيو أوش تتجرايون ياو تجرا حوحات علوم سلطان انت زي حيزوم كالي خمرح زلو غيرو ما يوصلون كسجاجرنا زخ الحيل خندز جبرو بقى بعلوم طرحيم كحزوا زدليو زبل طعم سفيح وفري نير
حنا دما ناي مخت عقمتات خوينا بحوار كنقالسينا ندل بوليتيكاو سلطان هن حدا بوليتيكاو بارتي علامو خفصم انت خوين بوليتيكاو سلطان كحز لوسو منم بحتو زاتو ነገር يكون بريزيدنت مخان زي مخان زملكت كنرئت لنا ግን እሱ ውን ተማይጥና دحان حوحات بريزيدنت يكون كاب نبل حزي اكاب مخنا خي مخ خامناي مخت حيلي كساغرنا زخل حيلن تجبرنا صبو زبل اوشت ماخلاي كوميتي እንደገና ስምምዕ ተገይሩ ንخمزي ዝመሰለ ነገር ልኡኽ حبيرنا كسرح زخيل كقادر زخيل ناي جزياو محدار تجري حلافنت حيزو ناب بهزب استمرت أمانجستي كسجاجرنا زخيل جنرال تحدث أنت كوني حيش بزبل إنا قريبنا يو كم أو بمقبار تدارا دارينا ونش نخقبلو وندليس لازم نورنا مالت ندقنا هو حت زخونا أكل وسيركا بريزيدنت يكون أي قبلون ناب كم زي نجار كنا أبتايد لنا زيرو حتى إرجزي نافتا بهزو استمرت منجست خمسة جرن دلس لازم نورنا جنرال تحدث يكون لنا دكتور دبرتين بقدامي قدم ثلاث سومنيا تصحيفات هذا دبدابي صحيفو بل بمحدارا ومن قد أجدن يخمو إندور سقوبر رويلو ناب جنرال فساي صحيفو بفصم أنا ينخانيلو أي عملوا لون أنا يلو قريفو تدلي غاب على أقدو نزمت سنة قرون بعد خات قبلا نزمت خفتات انتحلي بعد خات قبلا أنا أي قبلون زيرو مبليلو أي قبلون أنا زيرو تغكل يكون أنيلو نمن تاي تغكل يكون أنيلو من بعد زي هلو كم زي قبلو زولو أنا أقر كله يوم وحدات أنا أقر كي يصرفنا نتنقق أي قبلون زوللو كافتن نعبنت كافتن ولا زي كنا من قد يكون تخصصلن زولو زلخص استوقسلن ناب جمجام نقرب زقور جمجام جنرال فساد مرحا تولدون أقرب تواهيلو زقرب الله أولاتون أبكرميت كفيلهم وزحات عبيت جنرالات نولهم بعلو الدبابي وانتصاتفلو إنير بعلو الدم بيتيون حتى زحاتة طول إنير بقلت أغري ويئت مال تانايت مال رأي واتمانيسو أفتو قداي نسو أفتو أقرب استوحللو كابستل على 4 نجر كالعللكو كان عبيتي بهلاسيل كانت تركش مركشنري حدا نابل صقنا يغيديو ندي سابا يملالسيو زبلي نزيا جنرال فسها هو يملالسيو انا الي يخيو اسرحنا الوا اسرحنا ريهم انتليجنس سي بمستري يسرح مبر كليتا يخر زلخنا او خمزيه ندي سابا زخر زلخ خمزيه كوميل كاد يغيدي سلازم اسرحنا انا زي فلطو ندي سابا يكدن حز تولد ندي سابا انت زخد ولا وانت تولد يلقق تواهيلون ابنت حز غزياويتي لما زلو زلاقيت انت غيرهم ما تاجدون حواحتكم متغبريا نحي حواحتهم كلكلتين كنا خاف كلتين حديني حز كلخيد يولون انت غزع زخون ناي دحنت تاريخ زلو سباي نعابل تبارري لمو يبررون فلوت غيرمونه يقمطون حيال تمكرو زلو ابي يونايتد نيشن صراح زنورو صراحون زلو سبي خيدونا واسرحو قصلي خلي صقم يلن ناي يقول صقم زلو يመስلنا افتا قال صقن يتقم ስለዝኾነ እንታይ እዮም ክገብሩ ይመስለኩ ወይ ዝኾነ አርሚ እዮም ክውዎ ናብዚ አዛዝኹን ወይ መኻርኹን ናይ ድሕነት ኢሎም እዮም ከፍ ከብልዎ ወይ ከዓና ጻሪና ኣለና መሊስና የለና ኢሎም ኢጎደ ይንሄን አልዕልና ነርና መሊስናዮ ከምኡ ዝብል በልቀጽል ኩሉ ወይ ካብዚአን ሓዲአን ያኽትኮን ምንም ጥርጥር የውል ወይ አርሚ ክውዎ እዮም ወይ መኻር ናይ ደብረጽዮን ናይ ድሕነት ክኾን እዩ ወይ ድማ አፍታ ዝነበራ ክምለስ እዩ حدش ነገር ይውልን እግርግር እንተ ዘይፈጢሮም ደቂሶም ክሓድሩ ዘይኽእሉ ሕማቃት ስለ ዘለው ወይ خيرهم خوين فسهاي نقاني لي ابزي امسكينه يا نعوهم سለ ዝበለ ይኮነን ተን ጉዳይ ይጻሪያ ተባሃላ ተጻሪያ ታን አዲስ አበባ መመልላስ አነ ዘይላአኹ ወይ ከደን ይሉ عجبت قتيلي ኢሉ ቀለም ዝበሃል ብሳጉኡ I think ወሉ من ይዝበሃል ወሉ ገብረ እግዚአብሔር ወሉ ገብረ ግዛዕ ይዝበሃል ازودزي يخم إلى تقيمو بعلو الدم بيتيون دقيفهم ويوم ناتو فورماتر يو تودي كوميلهم تم عجبت بعلم مصيم تم تقتيلهم توال تامسيم ننقاش حلفون زغر يزي مثلني كنو نا يقول عصوات هاي تتصوتنا وزي تاي مالتي زي اللي نقر ندات أكنكم
ናይ ቆልዑ ስራሕይን ሰርሕ ንሕና መኸተለና መኸተና ኢና ዘለና ዘበሎ እዚ ገዲፍዎ ከይዱ ባይዘ ወይ ነጋሽ ቸደ እዚ ጻርን ኣነ ንባዕለይ ሸኽመይ ሕማመይ ክሽከም መኸተይ ክገብር እየ ዝደሊ ግደፉና ኢሉ ገዲፍዎ ካልእ ሰብ መዲቦም ኣሎ እዚኣ ተኻልአይቲ እያ እታ ሳልሰይቲ ናይ ስግረዶብ ናይ ገለ ትብል እያ ተጻርያ ተረኸበ የለን ተባሂሉ ሕወሓት ከፍርስ ይደሊ ኢሎም እንታይ ምኽንያትኩም ተተባሂሎም ሕማም ትግራይ ዝብል መጽሓፍ ጽሒፍ እታ መጽሓፍ እኒሄትኒ ኢለኩም እየ አንቢበያ እዮ ኣትያ ክትወፅእ ኣብዚ ካብ ንዛረቦ ሓድሽ ነገር ይብሉ ሕማም ትግራይ ብምልአን ተነውዚ ንዛረበን ይዘርዚርዎ ሰብ ትግራይ ዝኒሄ ፀገም ይዘርዚርዎ ሓድሽ ነገር ይብሉ እዚኣ ምባል ተመስግኖ እምበር ከመይ ገራ ተውቅሶ ይገርመኒ እዩ ስለዚኣተን እዚአን የንተን ክሱ ድሓር ተመፀራይ ተፃርዩ ምስ ተወድአ ኣይተወድኡ እንዲኹም ወዲእኹም ናብ መኸተኹም ደይተኣቱን ኢኹም ንስ ፀገም ተሃልይዎ ፀገም የለን ኣልዕልዎስ በልዎስ ካሊእ ፀገም የለን ግን ኣፈላላይ ብዝፈጥረ ይትኸይዱ ህሊ ከይትግበርዎ ፍሳህ እንተኣሚኑሉ ፍሳህ እያ ሓላፊ እዩ ንፍስሓ ግዲድካስ ብፖለቲካዊ መንገዲ ብምሕደራዊ መንገዲ ንኣግዴልካ መጋድ ትኽክል ኣይኮነን ኢለ እየ ዝኣመን ኣነ ትኽክል እንተልኩሞ ፀገም የለን ሓሳበይ እየ ዝገልፅ ዘለኹ እንተተፃርዩ እሞ ኣብ ዝተፃረየ ነገር ሜስካ ካሊእ ኣጀንዳ ሒዞም እዮም መፅኦም ባይዘ ተፃርዩ ተወዲኡስ በል ቀፅል ኢልዎ ፍሳሃስ ቀፅል ኢልዎ እዩ ባይዘ ብቀዳማይ ተፃርዩ ተወዲኡ በል ቀፅል ምስ ተባሃለ እንደገና ደብዳቤ እንዳፅሓፉ መሬት ኣለዎ ዶ ከምዚ ደኢልኩም ነይሩ እንዳበሉ እንዳፅሓፉ ዝውዕሉ ሰባት እኒ ኣብዚ እኒሄ ንንዕቐኩም ከምታ ዘኽበርናኩም ኮንኩም ውድእ እዋ እንዶ ብጣዕሚ ዝገርም ይሕዝን እዩ ብሓደ ገፅ ክትሓስብዎ ከለኹም ኤኒዌይ ስልጣኖም ስለ ዝኾነ ይኾን እንታይ ኢሎሞ ፀገም የለን ብምሕደራዊ ነቲ ወታደራዊ ብምሕደራዊ ኢና ነልዕሎ ወታደራዊ ኣዛዝ እንተዘየልዕልዎ ብምሕደራዊ ኣነ ከልዕሎ ኢልካ ምልዓል ግን ከተውቅሰካ እያ ዶክተር ደብረፅዮን ፅባሕ ንጎ ዋጋ ኣለዋ ኩሉ ትገብርዎ ሕዚ ስልጣን ስለ ዝሓስኩም ቀሊል ክመስል እዩ ፅባሕ ንጎ ግን ዋጋ ከኽፍል እዩ ምክንያቱ እዚኣቶም ክፍተት ዓብዪ ክፍተት ዝፈጥሩ ስለ ዝኾኑ ሕጂ እውን እታ ግዝያዊት እግድ ተለይልኩም መፃሪኹም በደል እንተሃልይዎ ኦኬ ኣልዕልዎ ጥራሕ ኣይኮነ ተሓተት እውን በደል እንተዘይሃልይዎ ሰኢልካታ ናይ ገለገሊኦም ዝኒዋ እናተኸታተልካ ኢጎ ከምዚ ኢሉና ነይሩ እዩ ቀንጠብጠብ እንዲ ንሱውን ሽኩል እንዲ ሽኩል እዩ ማለት ታ ኬዝ ንፈልጣ ኢና ኣነ ፈልጣ የከታተላ እውን ስለ ዝነበርኩ ፈልጣ እየ ነገሊኦም ሊያዊ ኢኹም ከምኡ ምባለ ይመድለየ ኣብዚ እኒሄ እንዶ ዝገበርኩሞ ኢልካ ይተሪኦን ኢለ ናይ ብፃይነት ናይ ምቅርራብ እንተዘይኮይኑ ንሰን ሒዙ ፀኒሑ ግዜ ትኽክለኛ ሕግን ግዜን ክፈቅድ ከሎ መሓዝ ይከኣል ነይሩ እዩ ከምኡ ክገብረ ይነበረን ከምኡ ስለ ዝበሎም ስግኣት እያ ተንዝሓዘን መረዳእታ ጠፊአን ክጠፍኣ ደኾን ይኮና እየን ግን ኣብዚ እኒዋ ኣርካይቭ እዚ ኣብዚ ኣለዋ እየን ናይ ኩሎም እንታይ ተወኩም ትደኽሙ ተኸባቢርና እንተኮይንና ንትግራይ ክብል ኮምፕሮማይዝ እንዳተገበረ ዝኸይድ ክህሉ እዩ ግን ከምኡ እንተዘይትገብሩ ይሓይሽ ባህሊ እየ በደል እንተሃልይዎ ግን ተሓታትነት ክሰፍን ናይ ግድን እዩ ኣተሓትታ ግን ተካይዳ ፅቡቕ ስለ ዘይኮነ እዩ ኣዛዝ ሰራዊት ኣይልዕልን ኣነ ምክንያቱ ይኣምነሉ እየ ክሰርሕ ዝኽእል ሰብ እዩ ኢሉ ከእምጦ ከሎ ኣዛዝ ሰራዊት እንተኣሚኑሉስ ኣሚንካ ምኻድ ተሓይሽ ወይስ በቃ ድሓን ንሱ እንተዘይኣመነ ብፖለቲካዊ ወይ ብምሕደራዊ መንገዲ ልዕለልና ኢልካ እግድ ካብ ደብረፅዮን ክትፀሓፈሉ ነውር ደይኮነትን እዚኣ ህዝቢ ከመይ ትሪያ ተተጋጊ ኣነ ተጋጊ ኣለኹ ኣነ ናይ ባዕለይ ሓሳብ እየ ዘቕምጥ ዘለኹ እዚኣ ግን ጌጋ ሓደ ደረጃ ሓሊፍካ ነቲ ኣዛዚኡ ኣየልዕሎን ኣነ ይኣምነሉ እየ እንዳበለ ብምሕደራዊ ኢና ነልዕሎ እምበኣር ኣልዕሎ ኢልካ ንዶክተር ደብረፅዮን ኣዚዝካ ምልዓል ትኽክል ኣይኮነትን ኣንቱም ብድሕሪት ዘለኹም ኮንኩም እንቱም ብቅድሚት ዝኒኹም ንፈልጠኩም ኣለና እሞ ትኽክል ኣይኮነን እዩ ተፃርያ ግን እያ ህዝቢ ትግራይ ክፈልጣ ብደንቢ ተፃርየን እየን ይፃርያ ተባሂለን ተንዓንተ ወይ ዝበልክዎን ተፃርየን በል ቀፅል ስራሕ ካኢሉ ፍስሓ ኣዚዝ ወይ ኩሉ ነገር ተፈጢሩካ ይብ ሕዚ እኮ ኣንነት ኮይኑ ኣፍታ ዘይብሎም ክእለት ኣንነት ተወሲኻ ትፀገም ዝመፅእ ዘሎ በዚ እዩ ማለት እዩ እና እዚ እንተፈሊጦም ኦኬ እንታይ ኢኹም ክድግፉና ትኽእሉ ሚድያ እኮ የብሎምን እኮ ሒዘቱም ሰብ ኣብ 51 ዓመታ ህወሓት ይትረፍዶ ሚድያ ክህልዋ ዕሩይ ኣክቲቪስት እውን የብላ
ጽቡቕ ገይሩ ናይ ሕወሓት ኣይዲዮሎጂ ክትንትን ዝኽእል ኣክቲቪስት እውን የብላ እዚና እኮ ንወቅስ ዘለና ተናኣሰ እዚኣ ወሲዶም ኦኬ ስለዚ በዚኣ ሓገዙና በዚኣ ከለክ ሓግዘና እዚ ከምኡ ጌርካ እዩ ዝኽየድ እዚ ሰነፋት ዘብሎም እዚ ርኢና እዚ ገምጊምና ሰነፋት ክንብሎም ከለና ኣይተጉርዑ ገለገል የጉርዕ እዩ ናይ ሎም ቅነ ሓንቲ ክውስኸልኩም ኣብቲ ናይ ዮሃንስ ኢና ኒና ኣብቲ ናይ ዮሃንስ ገብረ መስቀል ክሲ ኢና ዘለና ጉጅለ ንምንታይ በላዕ እየ ዝብል ዘለኹ ኣነ ጉጅለ ኣይኮነትን ትክክል ኣይኮነን ክወቕሳ ግን ይኽእል እዩ ሰነፋት እዮም እቶም ዝመርሑ ዘለዉ ግን ክብላ ይኽእል እዩ ሕወሓት ካልእ እያ እቶም ዝመርሕዋ ዘለዉ ግለሰባት እዮም ፅዋሕ ንጎ ዝኸዱ እዮም ሽምባር ከስታትን ኩራትን ተኸታተልትና ሎም ዕለት ዝሓርናይ ቪድዮታት እዚኣቶም ምስ ነይሮም ተመችኩም ኢልና ተስፋ ንገብር እስካብ ቀፃሊ ንጋነ ብለለኹም ሰናይ ፃንሒት ይጎረሉ